السلام علیکم احباب، اڄ اساں ڳالھ کریندے ہیں مجتہد الشعراء سئیں غلام سرور کربلائی، غازی خان، خانوادہ غازی خان دے فرزند، غازی خان دی پھلی چوں حقیقی نوابزادہ مرحوم غلام سرور کربلائی، جیکوں سرائیکی شعراء دے وچ مجتہد الشعراء وی آکھیا ڳئے۔ باکمال شخصیت ہن۔ اڄ انہیں دی شخصیت تے ڳالھ کرݨ کنے زیادہ اڄ تہاکوں میں انہیں دا کلام سݨواوݨ چاہنداں، او وی اعظم لشاری دی زبانی۔ اے سݨسو، چس چیسو، ولا کہیں ٻئے وی لاگ تے انشاءاللہ اساں تفصیلی گفتگو کریسوں جناب سئیں سرور کربلائی دے اتے۔ در آن بھنی ہے، اوقات دی ہے چھک یا نیزے دی انی ہے، نیزے دی انی ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ کائنات لٹا دل دی اڄاں کھلدا ودا ہے۔ او شخص خدا نئیں تاں خدا وانگ غنی ہے۔ او شخص خدا نئیں تاں خدا وانگ غنی ہے۔ کوئی چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ اوقات دی ہے چھیت یا نیزے دی انی ہے۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ کیا بات۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی منی۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی منی۔ ہر چیز میݙے ہاں دے اندر آن بھنی ہے۔ اوقات دی ہے چھک یا نیزے دی انی۔ سرور کوں کݙائیں مل تاں سہی یاد رکھیسیں۔ سرور کوں کݙائیں مل تاں سہی یاد رکھیسیں۔ سرور کوں کݙائیں مل تاں سہی یاد رکھیسیں۔ مفلس ہے موالی اے ٻیا پنج تنی۔ مفلس ہے موالی اے ٻیا پنج تنی۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ میں تاں ٻݙدا ہویا ٻیڑا، میکوں چھوڑ کے ٹر ونڄ۔ اوں شخص ایہا ڳالھ میݙی پہلی